السلام علیکم۔ کجھ میرے دوست اختلاف کریندن کہ یار تساں سعودی عرب وچ ڳئے پئے ہو، کمیندے پئے ہو، ساکوں سدھا ݙسیندے نیوے۔ اساں جے آہدے ہیں، اساں آندے ہیں، تساں ساکوں رکیندے ہو۔ اساں تہاکوں نسے رکیندے، میں تہاکوں اڄ ذرا اپݨا حساب ݙسینداں۔ 2 سال میکوں تھیندے پئن سعودی عرب دے وچ۔ 2 سال دا جیڑھی کمائی ہے، جیڑھا میں اتھاں انویسٹ کر کے آیا، او سارا تہاݙے سامݨے رکھینداں، تساں آپ دل وچ فیصلہ کرائے۔ اڄ کنے 2 سال پہلے میں جݙݨ سعودی عرب آیا ہامی، میکوں ویزا پیا تقریباً 9 لکھ روپے تے۔ اوندی وجہ اے ہے، ݙو دفعہ میڈیکل تھیا ہا، ݙو دفعہ ویزا لڳا ہے، یعنی ڈبل دفعہ تھیا۔ کرونا دی وجہ توں ہک دفعہ میں اقامہ ایہو ویزا لوایا ہئی تے ولا او ڈیلے جو تھئے، اوندی وجہ توں ایکسپائر تھی ڳیا، دوبارہ لواوݨا پئے ڳیا ویزا سعودی ایمبیسی توں۔ ٹکٹ ہی ہک دفعہ کروائے می، اوندے وچ لاس تھئے تقریباً کجھ نہ کجھ، کجھ ریٹرن تھیا، کجھ لاس تھی ڳیا۔ تے اے مکدی ڳالھ اتھائیں مکاؤ، ساری جھنجھٹ، میکوں پئے 9 لکھ روپے تے ویزا۔ میں اتھاں سعودی عرب جݙݨ آیا ہامی، میں ویزے دے خرچے دے مقروض ہامی 9 لکھ روپے دا۔ 2 سال تک میں محنت کریندا رہ ڳیا۔ ہک تاں کمیں دے حالات کوئی نہیں، جیڑھے جوان اتھاں ہن انہاں کوں پتہ ہے، جیڑھے پاکستان اچ وے تساں، تہاݙی سمجھ اچ ڳالھ آوݨی نہیں۔ تہاݙے ذہن اچ ایہا شے بھریا پئے، ریال لڳے پئن، درختاں کوں ونڄ کے لہیسوں۔ روزگار اتھاں اوں بندے دا ہے جیڑھا بندہ پاکستان دے وچوں ایگریمنٹ تھی کے اندا پئے، مکی ہوئی ڳالھ تے اندا پئے، میں اتنا تنخواہ گھنساں، کم کریساں، او بندہ کشے نہ کشے کریندا پئے۔ جیڑھے اساں ایسے خاص آلے، ایسے آزاد آلے سے، اساں ملیندے اپݨے منہ تے توا اتھاں جو اندے ہیں، سچ پچھدے ہو تاں۔ اساں بغیر ایں چھوٹی گاݙی توں جیڑھا ہے نا، ٹردے ہی روڈ تے نسے ونڄ سڳدے، قانونی حیثیت نال، طریقے نال۔ سائے خاص دا کوئی بھی ویلیو ہی کائے نہیں، کوئی کم اپݨا نہیں کر سڳدا۔ جیڑھا وی کریندا کھڑے، کوئی اپݨا کم کوڑ تے کریندا کھڑے۔ اوندا کوئی ٹائم ٹیبل کوئی نہیں، کوئی اوندا کہ قانونی طریقے نال اگر چلسو، تہاݙا مہینہ وݙا ہووے، وݙا مہینہ توں مطلب ہے کہ تساں سارے کم اگر کر سڳدے ہو، تو اوندا سالانہ جیڑھا فیس ہے تقریباً 12,000 ریال ہے اوں ویزے دا، جے تساں کوئی کم وی تھا کے، یعنی او وی چھوٹی کیٹیگری دا، کوئی بزنس یا کوئی وݙے تجارت دا نہ، اے یعنی کہ ہک بندہ فرد واحد آزاد طریقے نال آ کے جو کم کرے نا، اوندا 12,000 ریال سال دے فیس ہن، یعنی 1000 ریال مہینے دا اوندا فیس ݙیوݨے حکومت کوں، جیڑھا بندہ اپݨا کم کریندے۔ میں 2 سال اچ محنت کیتے وے، رزق میݙے ہتھ اچ، جوانو یقین کریندے ہو، اڄ میکوں 2 سال تھئے پئن، میں حالی تک اپݨے قرضے نہیں کڈھے پہلے آلے 9 لکھ۔ او قرضے میݙے نہیں نکھتے۔ ہݨ میݙا 2 مہینے بعد ویزا ایکسپائر ہے۔ 2 مہینے بعد میکوں ویزا نواں کرواوݨ خاطر 3-4 ہزار ریال ضرورت ہے۔ 3-4 ہزار ریال میکوں کہیں نہ کہیں کنے ولا ادھارے چاوݨے پوسن۔ جے میں او ویزا نواں کرواوݨ تے چاہساں تاں کہ 2 سال تک میں گھر کائے نہیں ڳیا، 2 سال تک۔ پچھوں جیں کوں گھدی ٻیٹھے ہیں، اونکوں تڑھا چھوڑوں پچھے گھروں۔ جیڑھی ٻیٹھی ہے، تاں او بھیݨ چود کوں پنج پنج دفعہ دل دے اٹیک لڳے پئن، او آہدی ہے، آ، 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 میں آہدا، میں نہیں آندا۔ او ایہا سمجھی پئی ہے، او اتھاں ریال کمیندا پئے۔ بس باقی ساری جیڑھی حال ہے، او تہاݙے سامݨے، تہاکوں میں ݙسیندا پیاں۔ اے کہانی کلھے میݙے دی نہیں، کلھا میݙا نہیں۔ اے میݙے آلی طرح اتھاں جتنا وی پاکستانی موجود ہن، تقریباً ساریاں دی کہانی رلدی ملدی ہے۔ اتھاں 2 سال کنے پہلے کوئی جوان دا پتر ہووے، جیندا مفت اچ ویزا لڳدے، صرف جیڑھا بندہ ٹکٹ کرویندے، اوہو بندہ 2 سال کنے پہلے پہلے چھٹی تے ونڄݨ چاہے تے ونڄ سڳدے، اوں کنے علاوہ کوئی بندہ اتھاں چھٹی تے 2 سال توں پہلے نہیں ونڄ سڳدا۔ اچھا، میں تہاکوں ݙسیندا پیاں، میں اپݨا ویزا تاں لویساں 2 مہینے بعد، کیونکہ اگر میں ویزا نہیں ملیندا تاں سعودی میݙے کنے ختم ہے، میں سعودی کنے ختم ہاں ایہو سمجھ۔ ویزا تاں میکوں ہر حال اچ لواوݨے، نواں کرواوݨے۔ اوندے خاطر میکوں 100% یقین ہے میݙے اپݨے کنے ذاتی پیسے کٹھے نہیں تھیوݨے ویزا لواوݨ دے، میکوں ادھارے چاوݨے ویزے دے پیسے۔ او میں 3000، تقریباً 4000 ریال ادھارے چیساں۔ نتیجہ کیا نکلسی؟ 2 سال بعد پہلے دا ہی میݙے اتے لکھ ݙیڈھ پاکستانی قرضہ بچا پئے۔ 3-4، 4000 ریال میں اے چیساں، 3 لکھ اے، 5 لکھ دا وت وی میں مقروض ہاں۔ اچھا، 5 لکھ دا اے مقروض ہاں، ولا اے 2 سال دے بعد میکوں چھٹی وی ونڄݨے۔ چھٹی ونڄݨ کیتے اگر میں 6 مہینے دی چھٹی لواواں، 600 سرکاری فیس ہے۔ او 600 میکوں بھرݨے۔ اوندے بعد جیڑھا اڳوں آوسی کتنا، تقریباً 800 روپے دی ٹکٹ ہے فلائٹ دی یک طرفہ۔ 6 تے 8، 14، 5 لکھ او تھی ڳیا، 1400 لکھ اے، 6 لکھ، تے تقریباً 2 توں 2.5، 3 لکھ، 3 لکھ روپیہ 6 مہینے دے کیتے خرچہ دی ضرورت ہے پاکستان دے وچ، کیونکہ پاکستان دے وچ تے کوئی ساݙا سرکٹ ہے کائنا، سارے مچھاں وٹی کھڑے سعودی عرب دے اتے۔ اے 2 سال دے بعد اوہو 10 لکھ تے کھڑا میں مقروض۔ سعودی عرب دے وچ میں کمیندا کھڑا۔ تساں کجھ دوست اختلاف کریندے ہو، توں ریال کمیندا پئیں، ریال کمیندا۔ اے میری کلھے دی کہاݨی نہیں، جتنا وی میرے دوست سعودی عرب وچ کھڑن، سارے دی ایہا سٹوری ہے جیڑھی تہاکوں میں ݙیندا پیاں۔ اللہ دے بندے جیڑھے اتھاں اساں 8، 8، 9، 9 لکھ بھر کے آندے ہیں، اتھاں آ کے ذلیل تھیندے ہیں، ݙینہہ رات نہ نندر پوری، نہ سکون پورا، پرائی غلامی، پرائے نوکریاں، پرائے لیٹریناں دھویندے ہیں، پرائے، کوئی جیویں ہی آکھے، آکھے، میں کوئی شے کوئی خار کوئی نہیں، جیڑھی سچ ہے میں تہاکوں سچ ݙسدا پیاں۔ تو اوندے کولوں بہتر ہے ایہو 8، 9 لکھ دا تساں اتھے ٻکریاں گھنو، 2 سال دے بعد کتنا بݨے کھڑے ہوسن اوہ ٻکریاں۔ عجیب ڳالھ ہے، ولا آہدن یار تساں ریال کمیندے پئے ہو، سارے ساکوں تساں رکیندے ہو آوݨ تے۔ کجھ میرے قریبی قریبی دوست ہن، نامراد میرے کنے پیسے منگدے کھڑے، پیسے ݙے، اساں سعودی عرب آندے، سعودی عرب۔ اے میں انہاں کیتے نصیحت والی ڳالھ کریندا پیاں، جے سمجھیندن تاں، جے نوے سمجھیندے تاں او ساݙے کنے جنت کھلا ہے، بے شک ڳویں ڈھکو، ساݙا کیا؟ اساں ایہے جوان ہے، چاہ دی کش، چاہ دی سرکی لائی، تہاکوں جیڑھی حقیقت ہے، اوہ ݙسایا۔ خوش رہو، اللہ حافظ۔